دروت و درہبات۔ شرپندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما گپ جنیں نگد و ساچشت ءِ سیادی ءِ باروا۔ بلے شما اگاں مئے یوٹیوب چینل انگتا سبسکرائب نہ کتا، تو الما مئے چینل ءَ سبسکرائب بکن ات۔ جی او شرپندیں گوشداروکاں، ما جہد کناں کہ نگد و ساچشت ءِ سیادی ءِ سرحال ءَ کموکے وتی ہیالاں درشان بکناں۔ نگد یا شرگداری ءَ ماں اردو ءَ تنقید گوشنت کہ چہ عربی ءَ اتکگیں گالے کہ ایشی ءِ مانا و بزانت شر و ہراب ءِ چکاسگ۔ گالبند ءِ ردا ایشی ءِ مانا و بزانت یک نبشتہ کار و شاعرے ءِ ساچشت ءِ ارزشت و جاہ و مقام ءِ گیشینگ۔ شری و نزوریانی شوندارگ و پدا اے پدر کنگ کہ شاعر یا نبشتہ کار ءَ بنگپ ءِ ردا وتی ساچشتی درشان ءَ گوں چنچو حق و انصاف کتگ۔ اے گوشگ رد نہ بیت کہ نگد ءِ ازم ہما ازم انت کہ یک ساچشتکارے ءِ ساچشت ءَ گوں لبزانک ءِ راہ و رہبندانی ردا گوں نترسی ءَ چمشانک دیگ و پدا فیصلہ دئیگ بیت و دروگ و باطل، رد و راست، شر و ہراب ءِ میان ءَ گوں وتی جند ءِ لیکہ و ہیالاں یک پدریں کشکے کشگ انت، بلے گوں منانک و دلیل۔ و گوں ہمے سنگ و شاہیم کنگ ءَ لبزانک ءِ وانوک ءِ تب و ہیال گیشتر گوں لبزانک ءِ نیمگ ءَ بوت کنت۔ نگد و ساچشت ءِ وت ماں وتی سیادی ءِ باروا ہمے گوشگ بیت کہ ہمے وڑا کہ شاعر و نبشتہ کار ازم ءِ ساچگ ءَ چہ پیسر یک نہ یک وڑے ءَ وت نگدکارے بیت، ہمے وڑا نگدکار ءَ چہ نگد ءَ پیسر ساچشت ءِ تہا مارشت و تجربگانی تہا چہ انچو گوزگی انت کہ انچو ہمے ساچشت ءِ ساچشتکار وت ہمے سفر ءِ تہا گوزان و پیداک انت۔ و چریشی ءَ ابید ازم ءِ ربیدگ و روایت و تکنیک ءَ گوں آئی ءَ آژناگ بوگ ہژدری انت۔ چریشی ءَ آ وتی ازم ءِ سرا وت نگدی نگاہے شانک دات کنت۔ انچو کہ ازم ءِ ساچگ ءَ چہ پیسر ساچشتکار وتی نکان ءِ بدلی و سدلی و زورگ یا دور دئیگ و ازم ءِ ربیدگ ءِ کشک و راہاں چہ گوزان ءَ وت گوں نگدی عملے ءَ گوزان و آہان بیت، ہمے وڑا ازم ءِ ساچگ ءَ پد ہم آئی ءَ یک نگدکارے جوڑ بوگ انت۔ آ وت وتی ساچشت ءَ گوں نگدی نگاہاں چاریت، آئی ءِ بستار و ارزشت ءَ چاریت، آئی ءِ تہا کمی و گیشی کاریت۔ اے وڑا ما اے گوشت کنیں کہ ازم ءِ ساچگ ءَ چہ پیسر و چہ ساچگ ءَ پد ساچشتکار ءِ جند یک نگدکارے ءِ کرد ءَ ادا بکنت۔ نگدکار ءِ جند ہم انچیں جاورانی تہا کپیت کہ آ نگد کنگ ءَ چہ پیسر یک ساچشتے ءِ لیکہ، ہیال، تجربگ و مارشتانی تہا انچو گوزان بیت، انچو کہ ساچشتکار ءِ جند گوستگ۔ آ ہمے ساچشت ءَ یکبرے وتی جند ءِ ذات ءِ سرجمیں تجربگے ءِ وڑا چاریت و تپاسیت۔ بزاں آ ساچشتکار ءِ مارشت و لیکہ و وتی جند ءِ مارشت و لیکہاں ساچشتکار ءِ باہند و جوزگ و وتی جند ءِ باہند و جوزگاں یکیں شاہیم ءَ تور کنت و چاریت۔ اگاں چوش مہ کنت، گڑا آ ہما ساچشت ءِ جوانیں وڑے ءَ گیشواری ءَ کت نہ کنت۔ گڑا چوشیں چکاس ءِ تہا پدریں گپے کہ نگدکار ءِ جند ءِ تہا چو ساچشتکار ءِ وڑا وانشت ءِ بود و توان و تجربگ و زانت و زانگ ءِ تہا ہمینچو بازی و شاہگانی بوگ لوٹیت۔ اگاں ناں، گڑا آ گوں ساچشتکار و آئی ءِ ساچشت ءَ انساپ و حق کت نہ کنت۔ آئی ءَ چو ساچشتکار ءِ وڑا ازم ءِ ربیدگ و تکنیک ءَ آژناگ بوگی انت۔ نگد و ساچشت ءِ میان ءَ یک ہیوتیں راہوتے بیت و اے پہ یکے دومی ءَ راہشونی ءِ کار ءَ کن انت۔ ما یکبرے اے گپ و باوست ءِ تہا کپگ نہ لوٹیں کہ چہ اے دوئینانی تہا پیسری بستار و ارزشت کئیگ انت، نگد ءِ یا ساچشت ءِ؟ اگاں ما لبزانک ءِ گوستانک ءِ سرا نگاہے شانک بدہیں تہ ما گندیں کہ اے دوئیں یکیں دومی ءِ دیمبری ءَ مزنیں ارزشتے دارنت۔ نگدی راہ و راہبند گیشتر گوں ازمی ساچشتانی بنیاد ءَ ٹہینگ بنت۔ یکبرے کہ اے راہ و راہبند کہ ٹہنت تہ دیم ءِ وہد ءَ ہمے راہ و راہبند ازمی ساچشتانی راہشونی ءَ کننت۔ پہ درور ءَ ارسطو ءَ وتی کتاب بوتیکا ءِ تہا ازم ءِ ہما راہبند کہ گیشینتگ انت، آئی ءَ یکبرے وتی کش و کراں یونانی مزن نامیں کسمانکارانی نبشتانک و کسمانک دیما کتگ انت، لبزانک دیستگ و نوں پدا ہمے رہبند ٹہینتگ انت۔ ارسطو ءِ بوتیکا تاں کرناں ساچشتی ازم ءِ ہاترا یک راہشونی ءِ کرد ءَ ادا کنت و مرچی ہم کس چریشی ءِ بستار و ارزشت ءَ در شت نہ کنت۔ ماں انگلستان ءَ سڈنی ءِ نگد ءِ تب و آئی ءِ پلگاری داب و دروشماں گندان ءَ الزبتھ دور ءِ نامداریں شاعر سوینسر ءَ فیری کوئین نبشتہ کت۔ ما وتی کش و گوراں کہ نگاہے شانک دئیں تہ ما گندیں کہ ماں اردو لبزانک ءَ آزاد ءِ لکچر و عالی ءِ مقدمہ اردو شاعری ءِ تہا یک آشوبی بنشت جوڑ کن انت۔ آزاد و عالی ءَ وتی نگدی لیکہانی وسیلگ ءَ ماں اردو شاعری ءِ تہا بنگپ و تکنیک ءِ ہاترا نوکیں راہ و در شون دات انت و ہمے وڑا نوک نوکیں شعری تجربگ سرکشان بوت انت۔ ہمے رنگ ءَ مئے کرا کریم دشتی، صدیق آزاد، غنی پرواز، ناگمان، حکیم بلوچ، اے آر داد و ایدگرانی نگداں بلوچی ءِ شعری و ردانکی لبزانک ءِ تہا مزنیں گپ و باوستے پاد کتگ یا لبزانک ءِ قبلہ باز جاگہ شون داتگ۔ چریشی ءَ در ابید کہ نگدکاری مئے کرا زوت پہ کست و کنت ءَ سر کشیت۔ چاگرد ءِ ایدگہ گرنچتگیں رہبندانی وڑا نگد ہمک ازمی ساچشت ءَ را گوں شکی ئیں نگاہاں چاریت۔ چشیں وہداں ساچشت یک آشوبی کردے ادا کنت۔ بزاں اے نگدکاری ءِ کوہنیں راہ و رہبنداں پروشیت و پہ وتی چکاس و تپاس ءِ ہاترا نوکیں سنگ و شاہیم جوڑ کنت۔ ورڈز ورتھ و ٹی ایس ایلیٹ کہ وتی زمانگ ءِ مزنیں نگدکار و شاعر گوشگ بنت، آہانی گوشگ انت کہ ہمک جوانیں ساچشت وتی پجیگ ءَ نگدی رہبندانی ہواری ءَ گوں ودی بیت۔ بزاں ما ہچ چشیں ساچشتے ءَ کہ آ نوک انت و گوں وت ءَ توانائیں بنگپے بداریت، ہچبر نگدکاری ءِ کوہنیں شاہیم ءِ سرا تورت نہ کنیں۔ ہمے وڑا اگاں مارا یک مزنیں شاعرے ءِ مزنی چارگ بہ بیت، تہ ما آئی ءَ چوش ہم چارت کنیں کہ باریں آ چہ وتا و پیسر ءِ نگدکاری راہ و رہبندانی گیش کنگ و کم کنگ ءِ جوازے داریت یا نہ۔ انچیں شاعرے کہ آ وتی زمانگ ءِ نگدی راہ و رہبندانی کچ و حساب ءَ بیئیت، آ یک شریں شاعرے و بوت کنت، بلے مزنیں شاعرے بوت نہ کنت۔ بلے ادا مارا کموکے جیڑگی انت۔ باریں ما چوش کنگا نہ ایں کہ ہمک ہما ساچشت کہ مارا حیران و ہبکہ کنت یا لبزانک ءِ دنیا ءِ تہا شور و شارے ودی بکنت، آئی ءِ مزنیں شاعری سرپا گوں حساب کنگا ایں یا پہ گنوکی ہمائی ءِ رندا کپگا ایں، آئی ءِ لبزانکی بستار ءِ چکاسگ و زانگ ءَ ابید۔ منی ہیال ءَ ہما ساچشت کہ وانوک ءَ پرشت و پروش ءِ نیمگ ءَ بارت یا چاگرد ءِ تہا ایوک ءَ شور و شارے ودی کنت، مارا درکمار کنگی انت یا کم چہ کم آہاناں لبزانک ءِ سرپا ہوار کنگی نہ انت۔ چیا کہ ساچشت ءِ مانا و بزانت ساچگ و جوڑ کنگ انت، کروجگ و ہراب کنگ نہ انت۔ نگدکار ساچشت ءَ وانیت و آئی ءِ تہا ساچشتی لبزانک ءِ گرانی و سبکی ءِ شوہازگ ءِ کوشست ءَ کنت۔ نگدکار ءِ درستاں چہ مستریں کار اش انت کہ ہمے گپ ءَ در بگیجیت کہ لبزانک ءِ جند چی چیزے۔ اے چہ زبان ءِ ایدگہ تہر و درشانی و بیان ءِ ایدگہ تہراں چتور جتا و گستا انت و ایشی ءِ جاہ و بستار چی انت؟ چو کہ نگدکار ءِ کار ساچشت ءِ پریچگ انت ءُ پدا آئی ءِ تک ءُ گیچن کنگ انت، پمیشکا آئی ءَ لبزانک ءِ شاہگانی زانگ ءِ ہاترا چہ ایدگہ زانشتاں ہم کمک زورگی انت۔ ارسطو ہما اولی نگدکار انت کہ آئی ءَ وتی کتاب بوتیکا ءِ دروشم ءَ درستاں چہ مستریں نگدکاری کردے دیما آورت۔ آئی ءَ گوں وتی شاپگری ءَ لبزانک ءِ بستار ءُ ارزشت وانوک ءِ دیما آورت۔ کولرج ءِ گوشگ انت کہ نگدکاری ءِ گڈی مول ءُ مراد ایش نہ انت کہ دگرانی ساچشت آمید گس ءِ شاہیم ءِ سرا ایر کنگ بہ بنت ءُ آہاناں ایوکا تک ءُ گیچن کنگ بیت۔ نگدکاری ءِ مستریں ڈبہ ساچشتی لبزانک ءِ رہبندانی شوہازگ انت۔ نگد ازم ءَ تراشیت ءُ زیبدار کنت ءُ ازم ءِ راہشونی ءُ آئی ءِ شری ءِ ڈبہ ءَ زوریت۔ نگدکار چو کہ ازم ءِ دیمرئی ءِ واہگدار بیت، پمیشکا آئی ءِ نگد ءِ مقصد لبزانک ءِ باندات ءِ ردوم انت۔ آ اے واستہ نبشتہ کار ءِ ساچشتانی سرا نگد نہ کنت کہ آئی ءَ گوں نبشتہ کار ءَ حسد ءُ کنتے است۔ آئی ءَ گوں ہما ساچشتکار ءُ شاعر ءَ ہمدردی بیت۔ آ ہما ساچشتکار ءِ ساچشت ءَ تک ءُ گیچن کنت ءُ آئی ءِ نزوری ءُ شریاں سہرا کنت۔ چریشی ءَ آئی ءِ مول ءُ مقصد اے نہ انت کہ آ ہما نبشتہ کار ءَ دلپروش کنگ لوٹیت۔ آ ہما نبشتہ کار ءُ شاعر ءَ ہما راہ ءُ درانی شونداری کنت کہ انگت نبشتہ کار یا شاعر ہما دمک ءُ کشکاں چہ نہ گوستگ یا آئی ءَ ہیال نہ کتگ انت۔ چونائی ءَ نگدکار ءِ تب وت ساچشتی تبے بیت۔ آئی ءِ نگد ساچشتکار ءِ ساچشتی تجربگ ءِ پدگوانک بیت۔ وہدے آ یک ساچشتے ءَ گوں نگدی نگاہاں چاریت، آ ایوکا ہما ساچشت ءِ زیبائی ءِ سرا وتی نگاہاں ایر نہ کنت۔ آ گوں وتی نگدکاری ءِ سیر ءَ وانوک ءِ دلگوش ءَ گوں ہما ساچشت ءِ نیمگ ءَ ترینیت ءُ پدا وانوک ہم زانتکار ءُ سرپد بیت کہ نبشتہ کار ءَ وتی ساچشت گوں کجام جوزگ ءُ مارشت، جاور ءُ ویلانی تہا ساچتگ ءُ یک ساچشتے ءِ دروشم ءَ دیما آورتگ ءُ گوں کجام وڑا وانوک ءِ دیما پیش کتگ۔ آئی ءِ ساچشت ءِ مقصد چی انت ءُ آ گوں وتی مقصد ءِ پیلوئی ءَ چنچو سوبمند یا بے سوب بوتگ۔ ہمے مارشت نگدکار ءَ یک وشی ءُ لذتے دنت ءُ آ وانوک ءَ ہم ہمے لذت ءُ وشی ءَ گوں ہوار کنگ لوٹیت۔ ٹی ایس ایلیٹ ءِ گوشگ انت کہ یک نیمگے نگد ءِ کار ساچشت ءِ گیشواری ءُ آئی ءِ تب ءُ دروشم ءِ دیم ءَ آرگ انت، دومی نیمگ ءَ ازم ءِ پلگارگ ءُ آئی ءِ ارزشت ءِ پدر کنگ انت۔ ایڈسن ءِ گوشگ انت کہ یک جوانیں نگدکارے اینچو نبشتہ کار یا آئی ءِ ساچشت ءِ نزوریاں نہ گوشیت، دو ہمینچو آئی ءِ شریانی نیمگ ءَ وانوک ءِ دلگوش ءَ بارت۔ ایڈسن اے ہم گوشیت کہ اگاں لبزانک جتا جتائیں داب ءُ دروشماں زند ءِ گیش ءُ گیوارگ انت، تہ دومی نیمگ ءَ نگد لبزانک ءِ گیشواری ءِ گیشواری انت۔ ٹی ایس ایلیٹ ءِ ردا نگد ءِ کار ہما شاعراناں زندگ کنگ انت کہ چہ دراجیں مدتے ءَ وہد ءِ مجاں کپتگ ءُ گار ءُ بیگواہ انت۔ باز وہد ءَ چوش اوں بیت کہ شاعری ءِ نامداری گوں آئی ءِ یک شعرے ءَ بیت یا آئی ءِ شاعری ءِ مزنیں بستار آئی ءِ لہتے لہتے شعرانی تہا گندگ بیت، بلے ہمے شریں شعر آئی ءَ نامدار ہوں کت نہ کناں۔ ایلیٹ اے اوں گوشیت کہ نگد ءِ یک کارے ہمیش انت اوں کہ آ چشیں شاعراں پدا زندگ بکنت، آہانی شعرانی تہا ہما زیبائی کہ است انت، آہاں لس مہلوک یا وانوک ءِ دیما پدر بکنت ءُ آہانی شعرانی تہا وانوکاں ہما چیز دست بکپیت کہ چد ءُ پیسر آہاں آہانی بابت ءَ نہ اشکتگ، نہ دیستگ انت یا نہ جیڑتگ۔ ڈرائیڈن ءُ شیگل ءِ ہیال ءَ شاعر ءَ وہد ءُ چاگرد ودی کن انت ءُ آئی ءِ تب ءِ ردوم دیوک آئی ءِ پدریچ ءُ قوم انت۔ پمیشکا نگدکار وہدے یک ساچشتے ءِ سرا کہ نگدکاری کنت تہ نبشتہ کار ءِ پدریچ، چاگرد، راجمان، ویل ءُ ڈکانی نیمگا ہم چاریت ءُ آہاں تپاسیت۔ مزن بستاریں ساچشت راستی ءَ زیبائشتی، دود ءُ ربیدگی، آئیڈیالوجیکل ءُ لبزانکی چاگردے ءِ گوستانک ءِ رد کنگ ءُ زورگ ءِ آسر بیت۔ مئے کرا نگد ءُ ساچشت ءِ سیادی ءِ ردا بازیں لیکہ یے دیما کیت۔ یک نیمگے ساچشتکار و ازمکار انت کہ نگد ءَ رد کن انت و آئی ءَ ہچ ارزشت و بستار نہ دینت و ہمے عذر ءَ دیما کارنت کہ ساچشت ءِ ساچگ ءِ وہدا ساچشتکار کہ ہما جنجال و ویلانی تہا گوزیت، آ نگدکار ءَ نہ دیستگ انت، پمیشکا نگدکار و ساچشتکار ہچبر یکیں وڑا جیڑت نہ کناں۔ مئے کرا و نگدکاری نہ بوگ ءِ بروبر انت، پمیشکا اے سرحال انگت ءَ سک تنیگ انت و انگت ءَ ایشی ءِ تہا کش و مانکش باز مان۔ و منی پیمیں لبزانک ءِ نودربرے اے بنگپ ءِ سرا سرجمیں وڑے ءَ گپ جت نہ کنت یا من کوالیفائی نہ کناں و یا من اے توان ءَ نہ داراں کہ سرحال ءَ گیشینت بہ کناں، چیا کہ مئے کرا اے پڑا اگاں ایدگہ زبانانی ما گپ ءَ جنیں، آہانی مقابلہ اینچو نبشتہ نہ بوتہ و اینچو چاپ ہم نہ بوتہ و چوناہا مئے کرا ردانک ءِ جند ہم انگت ءَ شری ءَ چو ایدگہ زبانانی وڑا آئی ءِ بازیں تہر راہوار نہ انت، بلے ناامیت بوگی نہ انت۔ سارتیں گواتے گوشے کشان۔